ما نجاوبكش بصفتي بقبعة مدير الديوان ويسلم عليك وعليكم كل مدير الديوان هو غايب، لكن موضوع الساحة الوطنية يعني حتى كحزب نقدر نجاوبك عليه. صارت فيه من دون شك خلل من منطلق الثقة وتعالج في 48 ساعة. هل هذا أمر نادر وتميزت به الجزائر في العالم؟ أنا أعطيك مثال في فرنسا، ناخذ لكم فرنسا لأن ماهيش بعيدة علينا ونتبعوا الإعلام تاعها مثل ما نتبعوا الإعلام تاع شقارنا في المشرق. مشى كازنوف كي كان وزير الداخلية، طلع وزير أمن، تعين وراه إنسان كان رئيس كتلة الاشتراكيين في البرلمان، يعني ماهوش معروف، لورو، قعد وزير يومين. اليوم الثاني تكشف عليه حال تاع خلل في علاقته مع الجباية مع الفيسك، قدم استقالته. هذا التفسير اللي نعطيه لك، ما تزيدليش، لكن بعد إلا صحت لك الدالة لا ما نفسر لكش الحديث قياس. Il n'y a pas eu d'habilitation. Bon, il y a eu une faille de confiance. C'est pas la fin du monde. Je peux aller plus loin encore avec vous. L'exécutif aurait pu laisser la chose trois mois. Puis dire, bon, au bout de trois mois, mais fait gauche, il y a le changement. Si d'aventure vous vous étiez rendu compte, vous auriez dit, mon Dieu, quel scandale pour la République. L'État a fait son travail dans les 48 heures, ça devient aussi un scandale. Là, je m'excuse de vous dire, avec certains, ce sera toujours scandaleux. Donc nous agissons, on est au niveau de l'État, nous agissons au niveau de la majorité, et ainsi soit-il, tant que nous avançons, Rabbi ou Rahmatou.